اینی امروز دیگه مو آمده د محله عباسیه. اینی استه محله عباسیه که اینی ضبطه اینی ټپ که جور بوده اینی جی. دیگه اینی ټپ را نفریا دیگه اپنی مدد آپ کے تحت که استه پس کده. یہاں سے آپ نے چھوڑا تھا سر، ایک یہ کار ادھر پڑا ہے۔ دیگه اینی جی اینی ټپ را پس کده، خصوصا اینی جی از بسیار کونه دیگه، از 30، 40 سال موشه تقریبا اینی جی ټپ بوده د بله ازی شیله. مردم دیگه از دست ازی ټپ بسیار د عذاب بوده. خصوصا موگه اینجی که استه امی نشه‌یا که استه زیاد د تای ازی ټپ که استه، قد کچره د تای ټپ که استه امی جی شور مخورد. دیگه اینی مردم اپنی مدد آپ کے تحت که استه اینی شروع کده. خو لالای، چی احوالین؟ خوبین؟ بخیرین؟ الحمدلله برار جان، شکر. جان شمو خوبه؟ بخیری؟ خو ای چیز چی کار است لالای؟ درو چیز کار مونین د ضبطه اینجی؟ اینجی یک دانه ټپ بود و اینجا حبیب ناله دوم بود. خو، حبیب ناله دوم بی. اهل محله اینمی ره همت کده، تمام محله عباسیه. خو. اینمی جای را صفایی شی ره کده، برادر خرچه هم زیر کده، اینی جای را چت میندزی، اونو طرف پیش برمه را هم کانکریت میندزی، صاف سوتره شنه که مردم گاڑی ماڑی خو پارکینگ کنه، بین محله صاف سوتره باشه. یعنی کار د وس مو استه، امی ره مونی برای قوم. خو، امی تمام محله دارا یک جای اشتن امی کار مونی. محله والا دیگه، اهل محله، کدامی تر سرکاری فنډ نیه که مو بگی امی ره از طرف سرکار است، نه، اینمی ره اهل محله. اور د پیش برمه پرتاو کد و برمه بیخی خراب شده. امی کچرا بود برادر، سگا اینجی جمع بود، سیاه سرا بچا تیر شده نمیتنست. خو. اهل محله از خاطر مردم خو امی کار مو مونی. خو، خو. ای کدام منی ازی کدام ای تر کمیشن از مو نیست که کمیشن مو خورده بشه. ها، صحیح. خاطر مردم خو مو ای کار مونی. خو، برای از خودون خو، برای مردم که استه امی کار مونی، نه؟ سیاه سرا هم روڈ که تیر مشد، از سگا تیر شده نمیتنست بچای ریزه. مو امی سگا ره هم کم کده و کچره را کم کده. خو، خو. امی قس کار کده برای قوم خو، امیزی بال د وس مو نیه، امی قس د وس مو برادر. نه، نه، صحیح میگه، صحیح میگه. والله خو سر. دیگه اینی اپنی مدد آپ کے تحت که استه مردم خودون شی درو امی کار مونه، چون یخینج بسیار بدحالی بوده که اینجی تا انزینج که استه کچره جمع بوده دیگه لانی بیم سر. خو ماسا، چی احوال؟ خوبی؟ بخیری؟ سلام، خوب هستین؟ جان جور، بخیر هستین؟ حال احوال شمو خوبه دیگه؟ خیر خیرت. الحمدلله. خو ماسا، دیگه از بابت ازی پروجیکت بگی چی استه، چه رقم شروع کدی ای ره؟ ای اهل محله قد وحدت گارڈین آرگنایزیشن بشمول حاجی تخلیق بسیار مهربانی ازو است که اونا کده همین یک ټپ بوده بسیار اوگه بلده مردم، بلده محله، بلده تمامی آغیل که استه بسیار خطرناک جور شده، به خاطر ازی که اینجی تمام چرسیا میماد سگای خو قاطی. هیچ آدم گوگه نه سیاه سر تیر شده میتونست، نه کس مرتکه تیر شده، نه ریزه تیر موشده، به خاطر ازی که زیادتر گوگه هم کچره بود. بس که کچره بود، بس اونجی چرسیا از خاطر ازی که یگو دانه بچه کوچه سامان که گیر کنه، او را بگره جمع کنه از خاطر نشه خو، بس او قد سگ هم میورده. دیگه مو کوشش کده که به توسط تمامی آغیل والا، محله والا که استه، امی ره کنټریبیوشن تمامی محله والا آماده که استه مو چنده جمع کدی، خود آرگنایزیشن که استه کار شی پیسه کنټریبیوټ کد، اور یعنی پول را کټه کده. بس دیگه امی ټپ را کرته بالکل صفایش کده اور مردم را هم تقاضا کده که بھئی گاڑی وقتی د پیش خانه شمو مایه، کچره شمو از پیش خانه بال مونه، دیگه لازم نداره که از پیش خانه دیگه را شما مثلا مردار کنین، چتل کنین، میله کنین. اگر خدا نخواسته اگر امی ټپ د پیش خانه از خود شی باشد، مثلا چی فکر مونه؟ و امو خو بلده بدی از خود شی موشه که وقت پیش خانه از خود کس ټپ را خوش نداره، پیش خانه دیگه چرا که کس مردم خانه دیگه را تکلیف میده؟ دیگه مردم آزاری خود شی دیگه است. ای بسیار بد کردار است، بد عمل است. باید هر انسان که استه کوشش کنه که مردم آزاری نکنه و ای کچره انداختو که پیش خانه دیگه کس، یعنی مردم آزاری است. نه د اسلام موگه، نه د انسانیت موگه. باید انسان که استه خود شی فکر کنه که وقتی امو صفایی که موگه، صفایی نصف ایمان است. پس اینمی خود شی شده می‌تنه، وقت نیست من او ټایم شده می‌تنه که شمو بله امزو عمل کنین. عمل چی کسته د او وقت موشه که شمو کچره خو پیش خانه خو کسته، آ ټایم که گاڑی آمد، امو ټایم از خانه خو بور کین، دیگه وقت بور نکین که گاڑی آمد، آواز شنید، بس شمو بس کچره خو را بیندختین. دیگه تشکر از تمام عاقل والا، تمام تشکر از مهربانی از حاجی تقی که اونا کسته، تشکر از دوستای کسته ارگنایزیشن که اونا ته شو تا صبح را اینجی چوکیداری کده، زحمت کده، خواری کده که همی کسته از پیش ازی محله، از پیش ازی گرد گوشه ازی محله کسته که همی میلگی بود، همی گفتش صاف شده. انشالله ما کوشش مونی که مردم هم تعاون مونه، دیگه کچره خو د اینجی نمیندخته که جای صاف شده دیگه. تشکر زیاد. خو دیگه همی چیزا ره کسته، ای مطلب د جای ازی ټپ کسته شمو چیز زده، نالی کمره بلده چیز، ای بلده برما یا چی؟ ای از خودی واسا والا است، بلده امزی والمینا است، ای جور کده که والمین کسته باید بله ازی کسته بیشه. گودم سامان ریپیرینگ میپیرینگ سامانای کسته وال است، امو ره د منه امزی وتاقا میله، دیشویه بلده ازی جور کده که کسته بله ازی بیشه کسته ضرر. خو آل خو ټپ بال شده دیگه. مطلب الټرنیټیو ازی شمو میگین او گاڑیا کسته مایه دان خانه، مایه گاڑیا؟ بالکل. ای سرکاری گاڑی است یا نه؟ مطلب اینا پیسه میسه می‌گیره، چی حساب است اینا؟ میونسپالٹی والا کسته گاڑی مایه، اکثر منطقه از مو کسته گاڑی سرکاری والا کسته، خودی بلدیه والا کسته گاڑی شی مایه. خودن شی کسته بیچارگو هم اینی 4 سال شده که مو گاڑی والا آمده زیر کسته کچره مو ره بال کده. خو مطلب ای روزانه گاڑی مایه، چی حساب است یا چند روز؟ همی یک روز اتوار آمده نمی‌تنه. دیگه روز مایه گاڑی؟ روز کسته مایه. از دان خانه شم کچره بال مونه؟ خانه شم کسته کچره بال مونه. دیگه لازم نظر که کسته شمو اگو جای ټپ جور. ټپ جور کنی، خیر کنی. او ډایرکټ مایه ریزیش کچره بال نه موبره دیگه. ضرورت ټپ ایش نیه، واقعا ایش کسته بسیار بدحالی بوده نه؟ خو. شمو مینگرین پیش شی است که درو کار شده رهی است. انشالله کسته ای تکمیل موشه. د منه ازی یک ریزه پیزه کسته آقای غفور قد از ما قاطی کسته یک ریزه ریزه گلدانی هم میری میلی که کسته یک ماحول خوبصورت شونه. امو طرح مو ایته پس پشت کسته ارگنایزیشن یک چند دانه درخت شنده که کسته همی شمو مینگرین که درختا است، یعنی مو کوشش مونی که ماحول صاف بینی که گوشه ازی انشالله کسته د نو بهار که آمده که گوشه ازی تمام درخت درخت کشت شونه. آفرین. ماحول صاف شونه. ماحول صاف سوتره شونه. خیر کنی ماسا، جور باشی، زنده باشی. تشکر، تشکر. دیگه یعنی دیگه خودون شی خبر، مردم اپنی مدد، یعنی که مردم شور بخوره هر کار موشه. خو مطلب مگه زور مردم زور خدایه. دیگه هر کس که بر رد از خود خو، د حساب از خود خو، د قوت از خود اگر کار شروع کنه، دیگه منه معاشره تبدیلی اورده می‌تنه. اینمی شور خوردو است، از محله آدم باید شور بخوره و ای بسیار خوب گپ است که محله والا یک جای شونه، یک کارای خوبی انجام بده مثل انزی وری. دیگه معاشره اینمی رقم بهتر شده موره، آدم امزو محلگی، امزو همسایه خو کسته خبرداری کنه، چون اینی مردما کسته که اینی اینجی خانه شی بوده بسیار د عذاب بوده. خودون شم خبر دارین که ای قدر کچره که اینجی جمع شد روزانه که تا بال شونه، دیگه چی قدر مردم تکلیف موشه. دیگه الټرنیټیو ازی کسی حال گفته نمی‌تنه که الټرنیټیو نداره که کچره مو از اینجی ټپ کچره بال دیر، مردم کچره د کجا پورته کنه؟ دیگه اونو کچره، دیگه اونو گاڑی سرکاری د پیش دان خانه شی مایه، فقط د بین ازو پورته کید، دیگه کار شم جمع. دیگه ضرورت نیه که کجا بور شین. دیگه اونو جا د دان خانه کچره خو بیلین. دیگه امزون چی کسته گاڑی سرکاری بدون امی روزی اتوار، دیگه هر روز مایه بخیر کچره از دان خانه شم بال مونه. دیگه ضرورت ازی ټپ نیه. واقعا د اینجی کسته بسیار بدحالی بود. شمو مینگرین که یعنی با وجود ازی قدر صفایی کده، بازم شمو ره امو اثرات کچره اینجی معلوم موشه که چی قدر بد معلوم شد. دیگه بخیر اینی که جور شونه، ازو بعد این جاگه کسته گل مل کشت موشه، درخت شم. دیگه یعنی یک ماحول خوب جور موشه. یعنی یک سرکاری جای است د حسابی، چون اینجی یک برما است و ای محله عباسیه. یعنی محله عباسیه است که دیگه ای بچه اینمینجی کسته مو ریزگی از مو اینمینجی تیر شده، اینمینجی. دیگه یعنی توخ درختا مرختا اینا هم کشت کده، ازی بعد هم اونو به کسته درخت کشت مونه بخیر. دیگه اینی وحدت گارڈین کمپیوټر انسټیټیوټ اینڈ لایبریری آفیس است که بله ازی شیله جور کده و خدمت مردم و غریب و چیزا ره مونه. دیگه اینی دیگه هر کس محله عباسیه بوده، اینی خوب خبر داره، خصوصا بچای عباسیه انزی جای خوب خبر داره. اینی دفتر وحدت گارڈین استه که د بله شیله استه. اگر امی جمی دفتر هم واز نمشو، شاید امی رم بعض مردما که استه بله شی خانه مانه جور موکد. دیگه اینی تر که اگر اینی شیله هم که استه یک رقم پوټ شونه، بله ازی که استه یک جای مردمی جور شونه، نه که جای ذاتی. دیگه اینی گلی محله عباسیه استه. مو خو ریزگی مه اینمی جی تیر شده. دیگه اینی جای ټپ بوده، الان ټپ گم شده. دیگه اینی مردم د زور بازوی از خود که استه ضابطه کار اینجا اجرا کده بخیر. کی خلاص کاره؟ یار، اگه باشه خوبه. او ما میدم شما. دیگه برای اطلاع برای مردم خصوصا عباسیه والا اینمیه که اینجی ټپ گم شده. دیگه کچرای خو موجدان خانه خو بیله، گاڑی مایه بال مونه. یعنی شمو بینر مینگرنی که بله شی نوشته استه و عوام الناس کو اطلاع دی جاتی ہے کہ کچرا دان ٹپ ختم ہو چکا ہے اور اس کی جگہ پر ٹیوب ویل بنایا گیا ہے۔ کرونا کے باعث بہترین صفائی ستھرائی کے پیش نظر کچرا دان ٹپ کو ہٹا دیا گیا ہے، لہذا عوام سے گزارش کی جاتی ہے کہ علاقے کو صاف ستھرا رکھنے کے لیے کچرا دان ٹپ کا استعمال نہ کرے، بلکہ اپنا کچرا میونسپل کارپوریشن کی سوزوکی گاڑی کے حوالے کریں، جو کہ روزانہ صبح کے وقت یعنی 9:30 بجے آ جاتی ہے۔ یعنی 9:30 بجه که استه گاڑی میونسپل کارپوریشن کچرا والا شی میرسه، دیگه کچرای خو اونجی بیندختید. خصوصا پیغام بله محله عباسیه والا و ایرد گیرد شی که دیگه محله استه، بلده ازونایه که اینی کار نوربندی موشه، کچرا از اینجی گم موشه. دیگه اینی پل هم کټه شده و ټپ هم گم شده. از ای بعد اینی که استه شمو د جای کچرا گل مینگرنید، گلدانی مینگرنید. دیگه با امان خدا.